السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ موضوع آزاد ڪلام ڪم اهڙو ڪيو اٿئي جو پگهرائي ڇڏيو اٿئي صحيح ڳالهه ڪري پگهرائي ڇڏيو اٿئي ڀلجڻ جي ڪوشش ڪجئين پر ڀلججئين نه تون پاڻ ئي حسن ڪمال آهين پگهرائي ڇڏيو اٿئي. لمحو لمحو به سوچ ته سهي، مرضي پنهنجي ٿو هلائين پگهرائي ڇڏيو اٿئي. ظاهري حواسن منظرن تي ائين، ڪجهه ته منهنجي به ٻڌ پگهرائي ڇڏيو اٿئي. صفتون صورتون ڏس اهڄاڻ نشان، ڳالهه مٺو ٺاهه ٺوهه سان چئبي ڪبي، ڳالهه مٺو ٺاهه ٺوهه سان چئبي ڪبي ته ڀلو پگهرائي ڇڏيو ڏئي. اسان کان نه پڇو اسين ڪيڏانهن ٿا هلون، سڀئي نظارا منظر پٺيان ڇڏي ڪيڏانهن ٿا هلون. اسان کان نه پڇو اسين ڪيڏانهن ٿا هلون، سڀئي نظارا منظر پٺيان ڇڏي ڪيڏانهن ٿا هلون. اسان اهڙو پختو پڪو پختو پهه ارادو ڪيو آهي، ٿوري عرصي لاء اسين ڪيڏانهن ٿا هلون. مقرر حد تائين تڪليفون برداشت ڪنداسين، پنهنجي نيڪ مقصد حاصل ڪرڻ لاء اسين ڪيڏانهن ٿا هلون. اڇن پنن تي خوبصورت عاليشان ڪارخانا بنگلا عمارتن جا. اڇن پنن تي خوبصورت عاليشان ڪارخانا بنگلا عمارتن جا نقشا ٺاهيا اٿئون. اسين ڪيڏانهن ڏانهن هلون؟ ڏٺئي، اهو اٿئي ڀاڳ، وري عقل، سڀ سڻايون ٿيون، مزيد اسين ڪيڏانهن ڏانهن هلون؟ تجربو، جدوجهد، محنت ڪرڻ سان سڀ پنيون. الله ڪريم رحيم اڃا به گهڻيون مٺوء جون پڄائيندو، هاڻ اسين ڪيڏانهن ڏانهن هلون؟ پهرين انڪار ٿو ڪري، پوء اقرار ٿو ڪري. دل ۾ دماغ ۾ ايمان ٿو ڪري، زبان سان اقرار ٿو ڪري. پهرين انڪار ٿو ڪري، پوء اقرار ٿو ڪري. دل ۾ دماغ ۾ ايمان ٿو ڪري، زبان سان اقرار ٿو ڪري. اهي سدائين سڻاوا، توائي ڪڏهن ڪونه ٿين. حرص به مقرر حد تائين، پوء مقدار ٿو ڪري. اهي ڪي سمجهي ويا آهن، جيڪا سندن ضرورت آهي. فرحت، مطمئن، سڪون، پوء لالچ کي ڦٽڪار ٿو ڪري. پهرين انڪار ٿو ڪري، پوء اقرار ٿو ڪري. دل ۾ دماغ ۾ ايمان ٿو ڪري، زبان سان اقرار ٿو ڪري. ان پيغام پهچائيندڙ کي مڃين ٿا، ان جي هر حڪم کي مڃين ٿا. چئيدار ان جو ان جي تابعداري ٿو ڪري. پهرين انڪار ٿو ڪري، پوء اقرار ٿو ڪري. دل ۾ دماغ ۾ ايمان ٿو ڪري، زبان سان اقرار ٿو ڪري. الله اول آخر ظاهر باطن آس اميدون پڄائيندو. ڪريم رحيم مٺو جون جيڪو عاجز انڪساري ٿو ڪري. پهرين انڪار ٿو ڪري، پوء اقرار ٿو ڪري. دل ۾ دماغ ۾ ايمان ٿو ڪري، زبان سان اقرار ٿو ڪري. رات جو بيشڪ آرام لاء آهي پر ننڊ، اٿڻ صبح سوير ٿي نراسائي ننڊ، اٿڻ صبح سوير ڪري ٿي نراسائي ننڊ، رات جو بيشڪ آرام لاء آهي پر ننڊ، اٿڻ صبح سوير ڪري ٿي نراسائي ننڊ. سوير سمهڻ، سوير اٿڻ صحتمنديء جي نشاني آهي. تندرستي نعمت هزار ڪري ٿي ويڳاڻي ننڊ. پورهيو ڪرڻ، ورزش ڪرڻ، تفريح عين عبادت آهي. سڀ ٿا چون نڀاڳي ننڊ. ستا اٿي جاڳ، جاڳائي نصيب ڀاڳ کي، نعمت رحمت. پيار محبت سان ٻاڏائي ڌڻيء کي ڇڏ اجائي ننڊ. ڪرم ڪر مولا ڪريم جي واسطي آسون اميدون پڄائي ڪم ٿين سڀ مٺوء جا مٺڙا ڇڏ اجائي ننڊ. رڙي آهي رڙي آهي رڙي آهي سندس جيڪو ڪم ڪرڻ لاء رڙي آهي. کاڌو پيتو گاهه پاڻي ڦل اٿس. تيل پاڻي چيڪ به ڪيو اٿس، بڙي آهي. مشين کي ڪنهن کي ڪهڙي ايڌن ته ڪنهن کي ڪهڙي ايڌن گهرجي، کڙي آهي. جي ايڌن ضرورت مطابق نه اٿس ته ڪم ڪرڻ لاء به جي جڙي آهي. ڪم ڪرڻ لاء به جھڙي آهي. جي ايڌن ضرورت مطابق نه اٿس ته ڪم ڪرڻ لاء به جھڙي آهي. مقرر وقت تي ئي اهو ڪم ڪهڙو ٿيندو؟ ضروري ضرورت مطابق ڦڙي آهي. کاڌو پيتو هر روز کاڌو پيتو اٿس آس اميد به ته جڙي آهي. خوشي آهي خوشي گهڻي آهي ناهي ڪا ڳڻتي. خوشي گهڻي آهي ناهي ڪا ڳڻتي نه ڪو ٽينشن آهي ڀروسو ڀري آهي. صحتمند تندرست آهي صحيح نه نٽاڻ آهي نه ڪا اڙي آهي. رڙي ان ڪم جي ٿيڻ لاء ڪرڻ جي کي مٺو اوڪي به چوندا آهن جو اهڙي آهي.